خاص دعا برے حجت خدا صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من سات لیل ونہار ولیم و حفظم و قائدم و ناصرم و دلیلا وَإِنَا وَحَتَّى تُسْكِنَهُ أَزَكَاتٌ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا مدبر الامور یا باعث فی القبور رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ میرا کریم اللہ جتنے بیمار ہیں امام سجاد بیماری دواستے شفائی کامل و عاجل عطا فرما، جتنے بے اولاد ہیں سینڈ رباب دی جڑی جھولی دواستے اولاد نرین عطا فرما، جتنے بے گناہ قیدین امام موسیٰ کاظم دی بے گناہ قید دواستے دی قید رہا فرما، بانیاں دے خرچ خرجات لنگر نیاز تھوڑی شہید لٹو رہا، محکی دی نوکری اپنے پاک دربارے جو نظر و قبول فرما، بانیاں دے جتنے مرحومین دنیا چھوڑ کے ٹر گئے انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، مندے صغیر و کبیرہ گناہ معاف فرما۔ کنا دسی آئی ریاض حسین میرے بے نیاز بادشاہ نیاز حسین دی ہمشیرہ بیمارے واسطے بیماری کربلا دے بیماری دا امام سجاد 40 سال دا رومن دا واسطے ان بیماری دا نام ہے غیرت، ان جو دو تکلیف دور فرما۔ ساڑھے بہت ہی پیارے بھائی ذاکر اہل بیت بھائی فخر خان بلوچ میرے بے نیاز بادشاہ اللہ انہوں نے نصیحت کلی عطا فرما، شفاء کامل و عاجل عطا فرما، جتنے مومن بیمار ہیں جو دکھ تکلیف دور فرما۔ میرے کریم اللہ جتنے مومنین نے میرے ذمہ دعائیں لائیں دعائیں قبول فرما، جتنے مومن اپنے دلوں میں نیک حاجات لے کے آئیں انہوں نے نیک حاجات پورے فرما۔ ساڑی پہلے آخری دعا ساڑی بارہیں آقا دا جان ضرور فرما۔ دعائیں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو۔ نعرہ تکبیر، خالق کے حقیقی دنا بلندے سارے بواز بلند چاہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یہ نہیں کافی بیٹھو اپنے آپ موقع نہ سمجھو دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علیہ السلام سلام سرگن بزرگ موردات ہے۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے کے پڑھو تے بوازے بلند پڑھو۔ بانیاں دی قبولیت واسطے صلوات، اپنے مرحومین دی بخشش واسطے سارے کے صلوات پڑھو۔ حیدت میں اپنے عشق دی نماز شروع کر لوں گا۔ ہر ممبر تے عرض قدرانہ مجلس میں پرسان جو نمازی نماز پڑھ دے، صلوات کی حضور پڑھ جو پتہ لگے کہ ایدی علی وقت سے نوکری شروع کریے۔ ایک خان سارے تے عظیم دھرتی دے عظیم ازادار میرے سامنے، انمول ہیرے تے نیاز مولا یہ تھوڑا تھوڑا ساتھ دیں دے آسو تو میں مجلس پر سامنے۔ میرے نوجوان بھائی پچھا کے بہوین دن اگاں سامنے جگہیں خالی آجو بھائی جن تسی سامنے آؤں، آجو لالا۔ صلوات سارے مل کے پڑھو، 14 راضی ہو ونجن۔ خالق کائنات محمد مصطفیٰ کو خلق کر کے فرمایا میرا میٹھا مدنی، میرا کالی کملی اللہ، میرا سونا نبی، میں زمین بنائی تیری محبت ہے، میں آسمان بنایا تیری محبت ہے،
سورج چاند ستارے خالق کائنات گل مکا چھڑی کریم خالق فرما رہی ہے میرا سونا نبی اگر میں تینوں نہ بناوا ہا دنیا دی کوئی چیز ہی نہ بناوا امام حسین بادشاہ سلامت رکھے بسم اللہ دعا لینے دی خاطر اگر میں تینوں نہ بناوا ہا دنیا دی کوئی چیز نہ بناوا ہن ویکھ لو اس کریم اللہ نو ان 5 12 14 ہستیاں نال اتنی محبت ہے اور انہاں دی ولاس ساڈے دل وچ ہونا واجب نہیں بلکہ اوجب سارے پریشان ہو گئے ہو ذکر امام حسین بادشاہ دے وچ آ کے بولیا کر غیرت دے سلطان دے ذکر وچ بولن نال بندہ غیرت مند سی جدہ مجلس سے چاہ کے نا جتنے مومن ہاتھ اٹھیں دن خالق کے نات فرمائندہ جبرائیل جی رب جلیل ون جتنے بندیاں نے میرے عاشق حسین کے ذکر ہاتھ اٹھائے ون کے لکیرہ دیکھ اگر رزق کی کمی ہے تو رزق بڑھا اولاد کوئی نہیں تو اولاد دے اس زبان دا کیا فائدہ جی دے رہے تھے ہوٹل تے چوکچ بازارچ کسی نے بولا نہیں نہ دے تے ذکر امام حسین بادشاہ آ کے تالا لگا بسم اللہ جتنا ہو سکے ذاکر دا ساتھ دیں دیا سو تسی بلے سو تو ذاکر پڑھ سی اچھا کتنے سے خالق کے نات فرمایا میں تینوں نہ بنا وہاں دنیا دی کوئی شاید نہ بنا یہ میرا موضوع ہے تو میرا دل بن گئی ہے کہ میں اسے موضوع تو ایک یا دو شعر قصیدے دے پڑھا چاہ پڑھا قصیدہ سادر ہے نا صلوات شامل کو پڑھ مولی ذات صلوات جتنی اچھی پڑھ سو میں اتنا اچھا قصیدہ پڑھ سکتا ادیب دھرتی ہے سریک کی دھرتی ہے تے ادب نال پڑھن دا آدیاں سریک کی زبان دا قصیدہ پڑھئے قصیدہ آسمان و زمین تے رنگ بزرگاں دا خیال بالکل نما قصیدہ آسمان و زمین تے چند تارے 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 ساتھانے سے ہدرا کر نظر چند تارے کائنات مولا سلامت رکھے امام حسین بادشاہ سلامت رکھے آسمان و زمین تے چند تارے کائنات ہے پیدا بہارانی آسمان و زمین تے چند تارے کائنات ہے پیدا بہارانی قرآن نمازاں حج روزے قرآن حج روزے صلوات پیدا مولا سلامت رکھے قرآن نمازاں حج روزے صلوات ہے پنجام 12 دی صلوات ہے پنجام 12 دی مرزق ادا کریں اس کریم اللہ 5 12 14 ہستیوں کو کتنے اختیارات عطا کیتے کتنی عظمت عطا کیتی ہے کتنی عظمت مالک ہے کتنی شان مالک ہے اے در دے ہر دے فتنا اے دے پر دے
سلامت رکھے. کتنی عظمت دے مالک ہیں, کتنی شان دے مالک ہیں. اے درد سلامت رکھے. بہت سونا پہ سن دے ہو. تھوڑے معیار سماعت نو سلام ہے. تھوڑے معیار سماعت بہت ہی بلند ہے. دل چاند ہے کہ تھوڑے معیار سماعت مطابق شعر بنا. سر چاہیں ذہن بیدار کریں, لوگوں کی گل بدل کریں. اگر حق بنے تو لوگوں کے حق جاتو جہاں چھوڑیں. کتنی عظمت مالک ہیں, کتنی شان مالک ہیں. اس کریم اللہ کتنے اختیارات آتا, کتنے ذہن بیدار کریں. اولاد امام حسین بادشاہ کسی کمی نے دم اتائی نہ کرے. صلوات سربے کے پڑھوں والے دیداتے ہیں. بار بار درا رہی ہیں صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. سربے کے پڑھوں کے بوازے بلند کرو. ہے جت میں 170 بزرگاں دی یاد بھی بنا جا. دل ہے نا.
रो सुना रो पयो इथाई सिरंग जे खोरवैनी कीती वञा बुजुर्ग जाकर फरमांदे होंदे हैं वकील शबीर ते आलिया दा जड्डा टोर को फैदो पिया बंदेर अब्बास भणे दिया दे रुखसार जुमेदारिया मैं नौकर नबिया फकीर शफीर ते बीबी आलिया दा जड्डा टोर को फैदो पिया बंदेर अब्बास भणे दिया दे रुखसार चुमे तैयारी करेंदा मैं जद अखियां सोने इस्तकबाल की थे दिल चांदे कल में पढ़े हुसैन दी वकील दी गुरबत आज दिले मैं मजलूम में करबला दे वकील दी जोड़ी दी गुरबत सुना बाबा मारा गए शहजादे यतीम हो गए मदीने दे एक काफिला जा रही है शहजादे को काफिले वाले दी धूड़ दिखाई देती है भाईजान शहजादे तुरंत तो सही लेकिन तोड़ नहीं सके झिक्की जे जाते हिक बैद गल ते गल रख के सम गए या इब्न ज़ियाद कमीने दे सिपाही शहजादे को गुले दे बदिया झिक्की जे जाते मुस्लिम दे गरीब नजर आए इन्हां वन के सिर प्यार दा हाथ रखे कैद करके इब्न ज़ियाद दे कोल ले आए जितने मुकानी बन के टुर आयो एक कमीना थे इन्होंने वखरी वखरी कोठी च कैद करो वखरी कोठी कैद दा हुक्म दे के आधा अगर भूख लगे तो जुमा दी रोटी खवाओ अगर प्यास लगे तो गर्म पानी पिलाओ खान सालियों ईद दी राते दरोगा अपने घर सुत होए आलम ख्वाब विच एक मस्तूर रोंदी नजर आईए जंदा पासे ते हाथे थाला ले रो रो के आधी दरोगा शर्म करे आ मैं मोहम्मद दी थी दरोगा कैद खाने च मेरी जोड़ी को न खाने दिते न पानी पिवाए दरोगा जल्दी दे नाल उठे औरत को जगाए अद जाग मेरे घर मोहम्मद दी जख्मी पास चली थी आई अद दरोगा तू आराम करे ना पिए कैद खाने च मेरी जोड़ी भूखी दी तस्वीर उठा मिसाल पा लिए खाने चाइस अपनी बीवी को नाल ला के टुर पिए जड़े मेहनत सुन दियो आख ले वड्डे शहजादे दे कैद खाने दा दरवाजा खोले हाथ जोड़ के दे शहजादा मैं भूल गया मैं को माफ करो जा तोड़े वास्ते खाना गिन आया खाना खाओ पानी पियो जड़े लफ्ज़ां दे कदरदान बैठे हो जद खाना खावन दा नाम आए ना वड्डे शहजादे दियां बेबस हंजू बह पईयां रो क्या दे
دروغا جنہاں دے چھوٹے بھیرا مر ونجن او کھانا کھا دیں دروغا دے کیویں پتہ بھیرا مر گئی ہے وڈا شہزادہ تھے دوپار ڈھلن میں ساڑھے بارے میں کچھ جواب نہیں پریس رو رو کے آدھائی ویر محمدہ تخت دا زورے اس دوبار ہوتا ہی سڑینا میں کچھ جواب نہیں دیتا میں سمجھا کہ مر گئی ہو سی پچھلے ہو جڑ ماتم کرنا آئے ہو علی دی دھیانو مکان دیوان آئے ہو چھوٹا شہزادے دے قید خاندہ کے دروازہ کھولے وڈا بھیرا نالے آکے چھوٹے شہزادے دا سار جھولی اچ پائس رو رو کے دے ویر اکھی بال بھیرا ملن آئے چھوٹے شہزادے اکھ نہیں کھولی بھیرا سڑیندہ رہی ہے چھوٹے شہزادے کوئی جواب نہیں دیتا جڑا تھک پی ہے نا ہاتھ جوڑ کے آتے دروغا منت لا اپنی بیوی کوئی گی دیا اپنی دیا کوئی گی دیا آگئی دیا دروغا دی عورت چھوٹے شہزادے سر جھوڑی چھپا کے روندی بیٹھی ہے رو رو کے آدھی بچڑا اکھی بھال ماں ملے آئیے علی دی دھیر لازمی میں ہونتے ہاتھ نہیں جوڑے ہاتھ جوڑ کے منت کریں دا پیاں رو نہ رو تڑی اپنی مرضی ہائے تڑے واسے چھے ہائے ضرور کریں جڑائی مجلس آیا کر سوچ کے آیا کر 72 جنازے جنہ دفنان ہائی کو شاہ توڑ گئے بچڑا اکھی بال ماں ملے رہی شہزادے اکھ دل کھولی دروغا دی دھیا کول آکھنین پیرت ہاتھ رکھ کیا دن ویر اکھی بال بھینی عید روانا یعنی شہزادے اکھ کھولیے روندہ اٹھے رو رو کیا دے ماں اماں تو تا آگئی ہے ماما عباس نہیں آیا دروگا دے شہزادے تو سقازی دے بھڑے جیو آؤ تنو ازار کرے نا دروگا نے شہزادے کو مدینے در احلائے تقدیر نے شہزادے کو ایک طلاب دی مرتے آدھائی نہیں ہوئے شہزادے درختہ دے پتیاں چھوک کے بیٹھے یا حارس دی بیوی دی نکریانی پانی بھران واسطے آئیے مصحیب دے پہلے لفظ آدھا پیاں تمہید ختم حارس دی بیوی دی نکریانی پانی بھران واسطے آئیے او خود دو نور دے شوار نظر آئے اٹھا کے لئے کیا دیئے کہ ماں دی چھوڑی گجاری بدے شہزادے کوئی جواب نہیں دیتا حارس دی بیوی دی نکرانی آتی ہے جواب دے وہ میری سردار زادی غازی دے مننا لی ہے اپنے آپ پہ سچین دی کھڑی ہے میں بھول دی نہیں شکمو تا سید نظر دین جدہ غازی دا نام آیا ہے شہزادے سامنے آگ کھڑین ہاتھ جوڑ کے آدھنا سنگازی دے بھڑے دے آئے حارس دی بیوی دی نکرانی دو شہزادے کنا اللہ کے حارس کے گھر آئی ہے تقدیر نے شہزادے کو حارس دا مہمان بنایا ہے حارس دی بیوی مومناؤ اس شہزادے دیا چوٹیاں دھوائیں سوہنے کھانے کھوائیں جتنی خدمت کر سنگ دیا یوں کی تھی رات تو یہ شہزادے حجرے سم گئے یہ حارس امینہ دروازے تے آئے حارس تے بیوی آگ کے دروازہ کھولائے آدھی دیر کی تھی کیا کریں داریاں ایک کمینہ دھے مسلم دی جوڑی گلیں داریاں یا حسین آدھی ملی ہے یا کوئی نام کمینہ دھے نہیں ملی حارس بیوی آدھی ہے کہ ملو دی تو کیا کرے ایک کمینہ دھے انہوں نے سر قلم کر کے جناب بھی رہا حارس آ بیٹھے حارس بیوی کھانا دیتا ہے آدھی کھانا کھا جتنے چھوٹی اولاد آلے بیٹھے ہو بچیاں دی فطرت ہوندی ہے اگر خواب دے بچی پیاس لگے ہاتھ مدا کے آدھے اماں میں کو پانی دے شہزادے اماں بابا بابا کر کے اٹھے ایک کمینہ کھانا نہیں کھانا عورت نو آدھا ڈسا اے بچے کہہ دے رو دے حارس دی بھی آتی ہے کہ ہم سائد وسنی کمینہ دے اگر کہ ہم سائد ہوئے نا بینا وہ چپ کرا وڑا لے ہوئے نا تیاری کرنا میں یہ تو یتیم آمان کو پیرو دے یہ
کھانا نہیں کھانا آدھے جلدی کر چابی دے حارث دی بیوی آدھی چابی کوئی نہیں ایک کمینہ جلدی دے نال اٹھائے نہیں پتھر چاہے آنکھ لائے یہ تالے تے پتھر مار آئے تالت رو رہے اندر آئے نہیں ادھارے دے بچ ہاتھ رہے دعوت ہے جدو شہزادیاں نے سرہ تے آ کے پیار دا ہاتھ رکھے ہاتھ چند آئے شہزادیاں دی تلیہ پتی دیا گئی ہے لالا کے ٹوپی ہے ماتم کرے نامے سیریت الہنا شروع کیتا ہے اس کمیلہ دعا شہزادیاں دے سرہ تے پیار دا ہاتھ چاہے آخری پوری تجھے زمین زینت بنے چھوٹا شہزادہ رونا بیٹھا ہے رو کیا دمیر محمدہ ہے کوئی رومال میری پشانی زخمی ہو گئی ہے یا حسین ہے کوئی رومال میری پشانی زخمی ہو گئی ہے اس کمینے میں تھے کہ لفظ آدھے رہنا پردے نال گزردہ پیا اس کمینے کل جتنی ہو سنگ دیا اس ساری رات مسلم دی جوڑی دی خدمت کرے ناری ہے جتنی خدمت ہو سنگ دیا اس کمینے کی تھی ہے دیئے اد آشرادے تنو دریا دی سیر کراوا اس شہزادے اپنا اللہ کے طرفی ہے ایک عورت سامنے آ کھڑی ہے آدھی ایک کمینہ میں مانا کوئی نہیں مرے دا اگر مرے نہ ہے تو پہلے میں کمار اس کمینے اپنی عورت کو شہید کی دائے والد پتر آئے ساتھ پتر کو شہید کی دائے دعا شہزادے اپنا اللہ کے توفی ہے ان سب سال دیئے جڑی مکان چھت کر کے رو دکھڑی ہے رو رو کے آدھی ہے مسلم دی جوڑی حرمت بھی اپنا اسمس دے رس دے اجڑ گیا ہے ساڑھے پہ مہمان یا حسین ان دھیروں دکھڑی ہے رو رو کیا دھیرے کوئی مدد کرو وہ اے نال پھینی دے وانج عید مناوے نجید کل شام تنا پیا دے دیا حسین اے مارن دے بھائی کل شام تنا پیا دے دیا حسین اے مارن اس کمینے کوئی نہیں منی دعا شہزادیاں کو نالا کے ٹرپی ہے شہزادے ٹر دے آئے سارے راڈے دے آئے ایک کمینہ مادریات آکھڑے آدھر شہزادے جلدی کرو چولے لہاؤ امام لہاؤ شہزادے آدھر کمینہ ہاتھ جڑے نہیں آئے آج عید دیوارے نمار ساری بھینی کو عید مناور دے یا حسین تیاری کریں دا میں ایک کمینہ تھا میں کون ہے تو سن دوسرا ہے شہزادے آدھر کمینہ تو سن مار نہیں سن ویچا وک دے کدہ ہی ماں کو ود مل سو ایک کمینہ تھا نہیں چولے لہاؤ امامی لہاؤ چھوٹا شہزادہ ہی روتا ہے دوے بھیرا رو دے کھڑے آدھر کمینہ تو سب کو نالا کے طرفی ہے اصل سارے لاڈے دے آیا ہے کوئی بھیری بھیرا مطلب انتظار کھڑیاں کرے دی ہے کچھ بھیرا اپنی بھیری تو عید کتی ہوئے دے ہے یا حسین جنہیں ماتم کرنا ہے کوئی بھینی دروازے کھڑ کے بھیرا مدہ انتظار کھڑیاں کریں دی ہیں کچھ بھیرا اپنی بھینی دو عید کی دیوے دے ہیں ایک کمینہ تھا نہیں جلدی کرو چولے لہاؤ وٹا شرادہ تھا کمینہ اسی تیرے گھر مہمان تھے
سانو اپنے سان دا بچہ نظر نہیں آیا سانے چوڑیا کو کیا کرے سے کمینہ آج تائیں کہہ کاتے مقدود بدن تو کپڑے نہیں لائے دوے بھیراروں نے کھڑے چھوٹے بھیرار تو گاج نہیں کھل دی بڑے بھیرار تو ڈیک کے رو دے بڑے بھیرار چھوٹے بھیرار کو سینے نال چلائے رو دے بیٹھا ہے رو رو کے آتے پارک انہا للہ ہے واللہ چاچولا رام ایک نہیں سجنا سڑ مار نمام غازی کو نہیں مدد سارے ساندر پر سے ایک بار آپ چاہائے غریبی سڑ مار نمام غازی کو نہیں مدد کو چھوٹا پھرا رو رہی ہے رو رو کے آتا ہے اے چھڑکا دے گا وہ میں تو گاڑ نہیں کھل دی میں ڈہاوے دا ہے لادا میں تو پچھ گئی اور ظالم تو ہے چولا کیوے سوڑ روپے میرے حصہ دی مکان ہو گئی ہلکے نمات بیٹھے پر ہاتھ جاؤ ہلکے نمات بھی ہے اے ہاتھ نہیں عباس کے مانت بین کرے نبی سارے ساتھا کرسا ضروری ہوئے دوے شدہ دیا پھر کمینہ نہ مار اس آنکھیں جلدی کرو سار جھکاؤ وڈے شدہ دے سار جھکایا ہے چھوٹا شدہ دے سامنے آکھڑا ہے آدھا کمینہ وڈے بھیرا پیو دی جات ہو دے پہلے میں کمار وڈے شدہ دے چھوٹے بھیرا پترہ دی جات ہو دے پہلے میں کمار اس کمینہ تلوار کے دیئے وڈے شدہ دے سار جھکایا ہے ایک کمینہ تلوار صاف کریں ڈری ہے چھوٹا شدہ دے دھری ہے اس کمینہ ظلم کی ہے وڈے شدہ دے سار کلام ہو گیا چھوٹا کان کر دیا ہے یا حسین اپنے کل خیال چھوٹو چھوٹا شدہ دے کان کر دیا ہے اس کمینے انہیں پیار نال بڑے شداد دا سر چایا ہے اللہ در کھڑ گیا ہے واپس آیا ہے ایک چھوٹا شداد نظر نہیں آیا اے ویشیوں کے بھج بھی آئے دیکھا ودے شداد نظر نہیں آیا ان یکدام بڑے شداد لاش دید پئی ہے چھوٹا بھیرا بڑے بھیرا لاش تے سنتا ہویا ہے یا حسین ایک کمینہ کولا کھڑا ہے چھوٹا شدادہ دا کمینہ وطن تکڑے ہاسے دوے کٹھے سن دے ہاسے بابا مانا گیا ہے کٹھے سن دے رہے ہیں میں بھیار ساتھ سر کنات سر قلم کر جاؤ اس کمینے تلوار چاہیے ادھر ہلکے دے بات بیٹھے ہو اے ظلم کرے لگا ہے چھوٹا شدادہ دی کوک نکل گئی ہے رو دے بیٹھا ہے رو رو کے آتھے نیک مان کرے دی او ہمیں اماں ساڑے سامنے پہ کے گھر دا میرے ویر عباس جتے دکنوں ہے کوفہ سارے سامنے میں لوگ لگ پر یا تاریخ بھی آج ہوگی میرے ویر عباس جتے دکنوں ہے شام کے کوفہ اصل جان دے ہیں وہ تو آ نہیں سندی مجبور کرے نہیں پردہ چاہ بھیجیا او سلمہ میں کو تنواس کچھن اکبیدہ علی دیکھیا راضی ہوگی دو شدادے دے سر کلم ہو گئے ان امیر مسلم دے دھیاں حسین دے کولا بیٹھی ہیں رو رو کیا دھیاں ماما عید آ گئی ہے یا حسین تیاری کریں دا ہمیں عید آ گئی ہے مظلوم کربلا فرمائے بچہ دور کی نہ دیوا شجا دیا دیا ماما دور نہیں ساکر ویر ملا مظلوم کربلا دو اگلی دراز کی دیا فرمائے بچڑیا میں بالکل یہ درمیان دیکھو شہزادیاں بٹھائے ایک کس کی ہے مار دریا دے
थी असमा को सदिया या हुसैन असमा को सदिया दो थी बोला करिए आखिर मां आ तक पुत्र मिलावी मां आइए जनाब मुस्लिम दी सोजरो दी खड़िए रो रो के आथी के जनाजे पढ़ने सिखाए और मैं अल्लाह रासी बचे के जनाजे पढ़ने सिखाए मैं यतीम बचे या हुसैन तैयारी करेगा सार कलम हो गए मेरी सैन अपने खेमे आके बह गई है रोना शुरू किया है अली दी पर्देदार थी रोना जवान सारी मस्तूरा सुनिए कोला खड़िया जितने हल्के दे बात बैठे पर हाथ जाओ हाथ तो सादा को सरवे वैन करे लफिया बदल जात के वैन करे लगे पर चावड़ी होवी पुत्रा ओ पर चावड़ी होवी पुत्रा पर चावड़ी होवी पुत्रा ओ तेरे मारे दरिया तो घुस गए रैस के देते यार किते या हुसैन ओ रैस के देते यार ओ बिल आखिर ते तो घुस गए अली ने दिया दूनी बहुत सारों पे रोगा तो शियर ना तक मैं सारों दी कड़ी गाल इन फैनी दी क्या दी जो दिला को सादो दी से और फैनी या हुसैन हक से फादो दे और ये सिकरिया भैरी भाया और ये सिकरिया भैरी भाया और तेरा तेरे चोले बस गए या हुसैन बहुत खबरे मैडम खड़ा सारा बर्दाश्त कर रहे अगर सारे डर गए हो बड़ी मोहब्बत देख के अगला बयान कर लफिया घर हारस दे बहुरा मन ओ मेरे नीना तड़ पुकार तुझे घर हारस दे नीना तड़ पुकार ओ मेरा गुलाम किताब दीन शकीर या हुसैन और सारा के पहला सलगे मातम हुसैन Oh